سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدالو علتاو زيناتات اب ايرترا كورونا نمكلخال زتأوجه حدش معصاو زي شراويت معكن زينا نمجمرتا غيزي ناب كلل تግራይ آتيا زرأيتو كومدما قال محتات غيرا زرغي حتى زلا صبصب حدش زفرح عينت كورونا مركبون قال انزدهسس زيناتات حيزلكم مصيلغو ابزا چانل دما ناي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتغبرو بغبر يعدمكم لعلوي حيل عمام مكلخال لبدا كورونا إيرترا تمالي بزوصو مغلصي لبدا كورونا بسلحتان اب كلن زوباتات كمون غلغت قرات بمسفحفح ناي غعزو تاريخ زيبلوم زيغاتات كلكف جميرو خمزله افليتو نايزو صيت كات حيل عمام مسفحفحن قلبت نايت لبدا بقصبت نمبتاخن دحنا زيغاتات هاجر نمحلاون زدل سغمتك وسدالو بمبال كابسولس 22 تحساس ساعه 6 ناينغو جميرو تغبراو زخون حدش حقتات اوصي خمزله افليتو بتزوص حدش حقتات مسرت كا اب ايرترا انترفو بجكاتهم كونزفو زي كقولو بزملكتهم اكالات زتفقدو لمعتاون اغلغلوتاون دحنتاون نطفتات كل منقسقاسات دو زبل كوينو عمل هاجر كا منقسقاس سبات كلكل يخون قدنتاون محبراو اغاطاميتات كم قبرن حزنن مالت بازي وحد قصري كاب 10 بزي بوز حسابات طراي كفصم كوم خا كون زفو زخولو كالوت كلهم محبراو اغاطاميتات نخال اوان كم حلالو في توسين زلو نزي حجي توسين زلو حدش ترير معصاو اب غبرن موعل دما بجكات زيغاتات زغبرو النفس قطات ابالات تام بوليسين كوم دما اب كبابيو زقوما ناي نبرت كوميتيتات طبق مكتال كغبرو كم زخونو بمفلاطيو معصاو زطحس حغاو سغم تخوسدلو كم زخونه يتغليصو كم زفلت ايرترا كاب كلت ميازيا 2020 جميرا اب تحت حد صنع زخونه معصاو زصنحت كوينا زيغاتات غنا ات معصاو بمنوحو بقرب نتزوص زنبر اواجات كسعريم جميرهم نيرم اتزنبر معصاو كا زخونه مفكاس كيتغبرلو حجم بش زايدي زلا ابزز حلفه زيناتات غليصنا كم زنبرنا خا ولا تمعصاو ام مكتات حمم ترى الله انت تباله منبابرو غنا كبيدو حزب اكابنا بنكنقسقس ازيو كم تشجرني تغليص نيرو بجكا زخ اجل مسخاخر ذهبو حبريتا كم زنصرو حومات بكاروسان اب هوسبيتال كخدن كلو حدا بعل تاكسي كوم دما مرحي عباي ماكينه سرحم تطويلوم اتاو زرخبل منقد زيله بمخانو منبابرو ام صغمام صيلم كم زليم غليصم نيرم ازي كاب صباح سولس جمر اواج حدش صنع معصاو كا معاسي كبقع زخونه زتوهبه مغلص يلان ابز حلفه ورحي 11 اب ኢትዮጵያ بكلل تግራይ መንግስት ፌደራል ነተከለል ዝመርሕ ዘነበረ ሕወሓት ከጥፍየ በመባል ኣብ ልዕሊ ተከለል ሓያ ዝኾነ ኩናት ዘኣወጀ ኮይኑ ቀዳማይ ሚኒስትር አብ አሕመድ ከ መቀለ ምስተታሕዘት እቲ ስርሒት ብዓወት ተዛዚሙ ይኳን ተበለ ከሳብ ሕጂ ግና ኣብ ተከለል ኣብ መንጎ ሕወሓትን መንግስት ፌደራልን ኩናት ቀጻለ ከም ዘሎ ይዝሕበር ኣብዚ ክልል ግና እቲ ኩናት ዘስዓቦ ሰብኣዊ ቀለውላው ክሳብ ክንደይ ዓብ ምዃኑ ከም ድማ ኣብ ተከለል እንታይ ዓይነት ሃዋህው ከም ዘሎ ከይፍለጥ ዝኾነ ናይ ወጻኢ ዘይሸራው معكنا زينا كأتوا زي تفقد الزنبر خوينو حجنا حنتي VRT تبال بيلجيمويت معكن زينا لما جمرتا غزي تقدامي تناب تكلل كتاتو زي تفقد لما معكن زينا بمخان كاب غوندر تبغيسا نابشيره بمبصح بدحري دما نابتي ايرتراويان سدتنياتات زقمطلو معسكر شمال باخت بصحيا كيلا زلا اتا معكن ابتريساتات كيترفت زرايلو زرغي حتى زلا تنقسقس سئلك كمتغلصو نابشيره تخدلو اب زنبرت غزي ابتن ام مقد زنبر عدتات حزبي زيله صمصم زبلا غلز تقاصله غزاوتون كرئن كلو حلف يلكا خا زتقاصله تانكتات كومدما ريساتات يزرئ اتا معكن كامليسا نابشير اندخدتن كلا ناوشت اند اتوت مصلا بزنبرت غزي مليسو ات حزب زيبلو بين زترفع عدتاتي زغط مانيرو ات غازطنيا خا ابت مغشو مولو معلتي ابزي سميناو كفال تግራይ طرح زترفع عدتات كومدما اتم زترفو مغبي يبلم ما يبلم حدغا ناي مغب قلولاوي زلو دحر مبال مسغله ابتن عدتات زترفو كزررب كيل نيرو كابتم مسكرنتهم زهابو دما اتم ابت عدتات زقمطو زنبرو حزبي نابتي ابت كباب زركب ጫካታት ከይዲ ይነብር ከም ዘሎን ገሊኦም ገዛውቶም ተቀጺሉ ገሊኦም ወን ተቀቲሎም እዮም ድሕረ መባል ኣብዚ እዋን ግና ስርቅ ንብረቶምን መዝራፍን ብጣዕሚ አሸጊርዎም ከም ዘሎ እዮም ተዛሪቦም እታ ማዕከን ከኣ ኣብዚ ከባቢ ኤርትራውያን ወተሃደራት ኣትዮም ነይሮም ከም ዝተባሃለት ክትገልጽን ከላ ኣብ መገዲ እንዳተጓዓዘት ድማ ካብ ማዓስከር ስደተኛታት ሽመልባ ህይወቶም ከድሕኑ ዝወጹ ኤርትራውያን ስደተኛታት ይረኺባ ንሶም ከም ዝሓበርዎ ከኣ ኣብቲ ማዓስከር ኤርትራውያን ወተሃደራት መጺኦም ብሓይሊ ናብ ኤርትራ ከም ዝወሰዱን ኩሉ ሃዲሙ ከኣ ኣብዚ እዋን ኣብቲ ማዓስከር ብዕድመ ዝዓበዩ ከምኡ ድማ ሕማም ዘለዎም ጥራይ ተሪፎም ከም ዘለው እዮም መስኪሮም
እቲ ነዝተልእኾ ናይዛ ማዕከን ክፈጽም ናብ ትክልል ኣትዩ ከሳብ ማዓስከር ስደተኛታት ሽመልባ ዝበጽሐ ጋዜጠኛ ድማ ኣብ ሽረ እውን ብማኢት ዝቝጸር ህዝቢ ናብ ጫካ ገጹ ይኸይድ ከም ዘሎ እቲ ኣብ ጫካ ዘሎ ኸኣ ናብ ዝነበሮ ዘይምለሰሉ ዘሎ ምኽንያት ኣብቲ ከባቢ ውግእ ስለ ዘሎ ዘይኮነ ካብ ናይ ኤርትራ ወተሃደራት ስለ ዝፈርሑ ከም ዝኾነን እቶም ሃዲሞም ዘለዉ ኸኣ ኤርትራውያን ወተሃደራት ዘሚቶምና ኢሎም ከም ዝዛረቡ ክገልጽ እንከሎ ኣብቲ ዝተወሰነ ቦታታት ናይቲ ክልል ንሶም ሕጂ ናይ መጀመርታ ማዕከን ኮይኖም እኳ እንተኣተዉ ከቢድ ሰብኣዊ ቅልውላው እንዳማዕበለ ይመጽእ ዘሎ ብምዃኑ ገና ብሕጂ እውን እቲ ክልል ክኽፈት ሰብኣዊ ሓገዝ ዝህቡን ናጻ ዘይሸራውያን ማዕከናት ክኣትዋን ክፍቀድ ኣለዎ ብምባል እዩ እቲ ጋዜጠኛ ነቲ ኣብቲ ክልል ዘሎ ከቢድ ኩነታት ዝገለጸ ካብቲ ኣብታ ማዕከን ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእልታት ኣብዚ ኸይኑ ዝርግሖ ምስ ሕግታት ዩቲዩብ ዘይሳነ ብምዃኑ ኣብዚ ኣብ ናይ ርእይቶ ቦታ ኣብታ ቀዳመይቲ ርእይቶ መላግቦ ናይቲ በታ ቤልጅማዊት ማዕከን ዝተዘርግሐ ጸብጻብ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም። ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ናይ ኢድ ቦምባ ብምፍንጃሩ ኣብ ልዕሊ ህይወትን ንብረትን ጉድኣት ከም ዝበጽሐ ፖሊስ ኣፍሊጡ። እቲ ሓደጋ ኣብ ኣዲስ ኣበባ ክፍለ ከተማ ልደታ ዘጋጠመ ኮይኑ በቲ ነታዊ 3 ሰባት ክሞቱ ከለዉ 5 ኸኣ ጉድኣት ከም ዝበጽሖም ኮሚሽን ፖሊስ ኣዲስ ኣበባ ሓቢሩ። እቲ ኮሚሽን ኣብ ናይ ፌስቡክ ሕሳቡ ኣብ ዘውፅአ ሓበሬታ ከም ዘመልክቶ እቲ ነታዊ ሰንበት ንጎሳ 8 ከም ዝተፈንጀረን ኣብ ክፍለ ከተማ ልደታ ወረዳ 6 ፍሉይ ስሙ ስልጠን መስጊድ እናተባህለ ኣብ ዝጽዋዕ ከባቢ ዝርከብ ንልምዓት ኣብ ዝፈረሰ ቦታ ከም ዘጋጠመ ሓቢሩ። በቲ ምፍንጃር ናይቲ ነታዊ ህይወቶም ዝሰኣኑ ክሳብ ሕጂ መንነቶም እኳ እንተዘይተፈለጠ 3 ካብቶም ህይወቶም ዝሰኣኑ ግና ግዳም ሓደር ሰባት ከም ዝኾኑ ተሓቢሩ። ነዚ ኣመልኪቱ ኸኣ ፖሊስ ኣዲስ ኣበባ ዳይሬክተር መርመራ ዝኾነ በዓል ስልጣን ነቲ ዘጋጠመ ፍጻመ ምጽራይ ክግበረሉ ከም ዝኾነ ክሕብር እንከሎ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብዋዛ ተደርብዮም ዘለዉ ቦምባታትን ነተኩትን ህይወት ንጹሃት ዜጋታት ይሕልፉ ዘለዉ ብምዃኖም ሕብረተሰብ ከምዚ ዓይነት ነገራት ካብ ምትንካፍ ክቆጠቡ እዩ ተሓሳሲቡ። ከምዚ ዝከር ቅድሚ ገለ ሰሙናት እውን ኣብታ ከተማ ኣብ ሓደ ከባቢ ተደርብዩ ዝነበረ ናይ ኢድ ቦምባ ብተመሳሳሊ መንገዲ ተፈንጂሩ ኣብ ልዕሊ ህይወት ሰባት ጉድኣት ከብጽሕ ተራእዩ ነይሩ። ንዓለምና ኣብዛ ዓመተ 2020 ኣብ ከቢድ ወጥሪ ኢትዋ ዝጸንሐ ኮሮና ከታበት ተረኺቡሉ ተባሂሉ ህዝብታት ቁሩብ ረፍታ ክረክብ ጀሚሩ እንከሎ ኣብ ዓዲ እንግሊዝ ሓድሽ ዓሌት ናይቲ ቫይረስ ብምርካቡ ካልእ ሸቕሎ ዝፈጥር ጉዳይ ተረኺቡ ዝርከብ። እዚ ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ኣብ ለንደንን ከባቢኣን ተራእዩ ዘሎ ሓድሽ ዓሌት ኮሮና ድሮ ብዙሓት ሰባት ይሕሚሙ ዘሎ ኮይኑ ብዙሓት ሃገራት ከኣ ነዚ ጉዳይ ሓያለ ቃለበ ሂበን እየን ዝሰርሓሉ ዘለዋ። ናይዚ ውፅኢት ከኣ ሆላንድ ከምኡ ድማ ጀርመን ካብ ዓባይ ብሪጣንያ ዝመጻ ነፈርቲ ክእግዳን ከለዋ ኣብዚ ዝሓለፈ ቀረባ ሰዓታት ከም ዝተገልጸ ግና እዚ ሓድሽ ዓይነት ኮሮና ኣብ ዴንማርክን ኣውስትራልያን እውን ተራእዩ ከም ዘሎ ተገሊጹ። ብጀካ እዚ ድማ ኣብ ሆላንድን ዓዲ ጣልያንን ካልእ ሓድሽ ዓይነት ኮሮና እውን ተራእዩ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።